بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی۔ سورۃ الانفال باروا من شمارا گوشاں کہ سورۃ الانفال آیات نمبر تقریباً 67 تک، 68 تک من شمے نیمگا مفہومی ترجمہ گوشتگا کہ انچو کہ گوستگیں ویڈیو، آخری ویڈیو تہا من شمارا گوشتگا کہ غزوہ بدرا جو 70 کافر قیدی بنتگاں، ہمایانی باروا اللہ رب العزت ءَ مسلمان اختیار داتاں، ہمے اختیار داتنتی کہ ایشانی سرا قلم بکنے کہ بلی جنگ بباں مسلمانانی دستانی ذریعہ یا تو یا جو استیں ایشاں فدیہ بزیرے یل بدیتے۔ تو مسلماناں ہمے فیصلہ کو کہ بی ایشاں جو استیں فدیہ زیریں یل بدیں۔ تو اللہ رب العزت ءَ گوشت کہ اگر شما فدیہ زیرے ایشاں یل بدیتے تو آئندہ جنگا شمے مسلمانانی بھی تقریباً 70 مسلمان جو استیں شہید بیاں۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گوشت کہ شہادت ایک باز مزنیں جو استیں درجہ ہے۔ تو دیما اللہ رب العزت گوشگیں کہ آیات نمبر 69 مفہومی ترجمہ من شمے نیمگا گوشتگا کہ اے آیات یعنی کہ اللہ رب العزت گوشگیں کہ نی بورے، فکلوا مما غنمتم، بورے مال غنیمت حلالیں طیبیں شمے واسطہ۔ تو واتقوا اللہ، اللہ کرا بترسے، بے شک اللہ غفاریں رحیمیں۔ اے پیم بیت کہ جو جنگی کافر قیدی بیتگاں، مسلمانانی کرا بندیگ بیتگاں، یکیں جاگہ نہ بیتگاں، یکیں جیل نہ بیتگاں، بلکہ اے پیم بیتا کہ مسلماناں حضرت واجہ صلی اللہ علیہ وسلم اے پیم کتا بیتا۔ مثال من شمارا دیاں کہ مثلاً سے چار قیدی یک لہتی مردمے حوالہ کتگی، دو قیدی فلاں مردمے حوالہ کتگی، دو قیدی فلاں مردمے حوالہ کتگی، یعنی کہ مختلف مسلمانانی کرا کافر قید بیتگاں۔ تو اے آیات نازل بیت کہ اللہ رب العزت گوشگیں کہ آیت نمبر 68 کہ اگر شما جو استیں یک فیصلہ اللہ رب العزت، یعنی کہ اللہ رب العزت نیمگا چی اگر یک فیصلہ مبیتینے تو یا اللہ رب العزت نیمگا چی شمارا یک مزنیں عذابیا گرفتار بیت کتے۔ یعنی کہ آیت مطلب اشیں کہ اللہ رب العزت ءَ فدیہ زیرگ پسند نہ ات، بلکہ اللہ رب العزت ءَ، انچو کہ من شمارا ساریا گوشت، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ءِ جو فیصلہ یا، یعنی کہ مشورہ یا، آ اللہ رب العزت ءَ زیادہ پسند آتک۔ بلے مسلمانانی دل ءَ خیال ات، نی مال غنیمت ءَ چے بکنیں؟ مال غنیمت جو استیں شر نہ نا کہ اللہ رب العزت ءَ گوشتا، آیت مطلب اشیں کہ مال غنیمت ءَ چے اللہ رب العزت گوشیں کہ اشانی سر قلم کتینے، آخرت اللہ رب العزت ءِ جو مال ملی مرگا چہ رند آخرت ءَ جنت ءَ زیادہ بہتریں۔ تو مسلمانانی خیال دل ءَ ہمے ات، نی مال غنیمت ءِ ورگ استعمال کنگ جائزیں یا جائز نہیں، حلال ہیں، حلال نہیں۔ تو آیات نمبر 69 ءِ تہا اللہ رب العزت گوشیں کہ نا، ہرچی بیت بیت، نی فکلوا مما غنمتم، مال غنیمت ءَ ورے، حلال ہیں شمے واسطہ، ہچ حرام نہیں، نہ طیبیں۔ اللہ رب العزت گوشیں کہ مال غنیمت طیبیں، پاک صاف مالے میں شمے واسطہ، مسلمانانی واسطہ۔ ان اللہ غفور رحیم، یقیناً اللہ رب العزت غفاریں، رحمانیں، رحیمیں۔ اے بیت آیت نمبر 69 تک مفہومی ترجمہ اور مطلب۔ یاد بکنے منی گپاں بلوچیں اشکنوکاں، وش قرآن اشکنوکاں، قرآن مجید ءِ جو تفسیریں نا، وضاحتیں، اے مختصر ویڈیو بھی انگا کمیں۔ یقین بکنے، ایک تفسیر استے، تفسیر منیر گوشنتی۔ تو تفسیر منیر 30 جلد تہا ہیں۔ دگہ ایک تفسیر، عربی کتاب استے، آئی نام علامہ ابن حجر عسقلانی کتاب، یکی استے عسقرانی، قاف را انگو، یکی استے عین سین قاف لام الف نون عسقلانی، علامہ ابن حجر عسقلانی، تاریخ دمشق۔ شما حیران بیتے، آ کتاب تفسیر جو استے تاریخ اسلام 70 جلد تہا ہیں، 70 مائی سے جلد ونتا اور سیمی جلد تہا واجہ صلی اللہ علیہ وسلم جو استے حسب نسب چہ شروع ہیں، سے جلد من ونتا، زیادہ نہ ونتا، چہ کہ منی کرا نیستیں۔ لائبریری دارالعلوم کراچی اودا ہیر بیتا، یک زمانے کہ ما ہمودا بیتگاں، تو ہمودا من جو استیں یہ سے جلد تک ونتا بیتا۔ آ عربی کتابے تاں آسان، ایک مشکل نہیں نا۔ تو بہرحال منی گوشگے مقصد اشیں، ایک کسانیں ویڈیو تہا من صرف من شمارا آیتانی مفہومی ترجمہ مطلبہ گوشگایاں۔ مکمل اگر شمارا تشریح درکاریں تو تفسیر بازاں، تو جو استیں اردو تہا بھی استیں اور بلوچی تہا تفسیر عثمانی بھی مولانا قاضی عبدالصمد سربازی رحمہ اللہ جو استیں کتا، ہمائی ءَ بچارے، آ بھی باز جو استیں بہترین تفسیر بلوچی تہا۔ بہرحال، دیما اللہ رب العزت آیات نمبر 70 تہا ارشاد فرمائنگی، یا ایھا النبی قل لمن فی ایدیکم من الاسری ان یعلم اللہ فی قلوبکم خیرا یؤتکم خیرا مما اخذ منکم ویغفر لکم واللہ غفور رحیم۔ اے نبی، بگوش ہما قیدیاں کہ شمے بندیگاں، اگر اللہ رب العزت شمے دلاں زانی، یعنی کہ شمے دلاں اللہ زانی کہ آیت مطلب گوشاں شمارا کہ اللہ رب العزت خبریں شمے دلے حال، بہتریں کہ شمارا اللہ رب العزت دنتیں ہما چیز چے کہ شمئے کرا زیرگ بیتا، اللہ رب العزت بخشی، معاف کنتیں شمارا، اللہ غفور الرحیمیں، اللہ معاف کنوک رحمانیں۔ آیات نمبر 70 ءِ مطلب اشیں کہ اللہ رب العزت گوشگیں کہ اے نبی، ہما قیدیاں بگوش کہ شمئے کرا قیداں، چے بگوشے؟ بگوشے کہ بی ہرچے شمے کرا چے مال زیرگ بیتا، شمے آزاد کنگے واسطہ، تو اگر شما ایمان بیارے، وشیں قرآن سرا ایمان بیارے، واجہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارتے، تو شما ہرچ گناہ کتا، ہرچ کرتوتے کتا، آ درائیں کرتوت معاف بیاں اللہ رب العزت نیمگا چے، تو اللہ رب العزت رحمان رحیمی۔ اے بیت آیات نمبر 70 مطلب۔ اشی وجہ اشیں، انچو کہ کافر قیدی بیتگاں، آیانی تہا واجہ صلی اللہ علیہ وسلم پتے برات حضرت عباس رضی اللہ تعالی عنہ بھی قید بیتا۔ تو حضرت عباس رضی اللہ تعالی عنہ باروا کہتیں کہ آئی ایمان آرتا قیدے ٹیما۔ تو انچو کہ گوشتگی کہ بھئی نی ما مسلمان بیتگاں، تو لہذا منی کرا جو استے مال مزیرے، منا انچو یل بدیتے۔ تو اللہ رب العزت اے آیات نازل کو، واجہ صلی اللہ علیہ وسلم گوشتی کہ اے پیمیں قیدیاں بگوش کہ بی آں واقعی شما ایمان آرتا، نی شمے امتحان بیتیں۔ شما دیما روتے، اللہ رب العزت شمارا چاری، مسلمان چاراں کہ واقعی شما پکا مسلمان بیتگے، تو شمارا چے ہرچ مال زیرگ بیتا، شمے آزادی بدلایا، تو اللہ رب العزت مرگا چے رند یا اے دنیا ءِ تہا شما وشیں قرآن سرا ایمان آرتا، واجہ صلی اللہ علیہ وسلم سرا واقعی شما ایمان آرتا، تو ہمے مال شمار یعنی کہ زیرگ بیتا، شمے یعنی کہ آزادی بدلایا، تو اللہ رب العزت اے مال بدلا اللہ رب العزت شمارا شتریں مال داں۔ تو اے بیت آیت نمبر 70 ءِ مطلب۔ دیما اللہ رب العزت گوشگیں آیت نمبر 71 ءِ تہا، وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ فَقَدْ خَانُوا اللَّهَ مِن قَبْلُ فَأَمْكَنَ مِنْهُمْ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ۔ اگر شمے ارادہ استیں دھوکہ دئیگے، تو یاد بکنے یقیناً اللہ رب العزت ءَ دھوکہ دئیگ بیتا، اشی چی ساری بی۔ تو اللہ علیم حکیم۔ آیت نمبر 71 ءِ تہا اشیں کہ کافر جو قیدیاں اے گوشگاں کہ ما ایمان آرتا، تو اشانی اگر ارادہ صرف دھوکہ دئیگیں، صرف دپ صبرا گوشاں کہ ما اگر ایمان آرتا، دل ءِ تہا صرف دھوکہ دئیگاں مسلماناں، اللہ رب العزت ءَ وشیں قرآن ءَ دھوکہ دئیگاں، حقیقت ءَ ایمان نیارتا، تو یاد بکنے اے پیمیں دھوکہ اللہ رب العزت ءَ اولی یعنی کہ ساری ءَ بھی داتگے، انچو کہ منافقینی انجام یعنی کہ شما دیتا، تو لہذا اگر اے دھوکہ دئیگاں تو اللہ رب العزت وت ہی اشان زانتیں اور اللہ رب العزت زانتکاریں اشانی دھوکہ دئیگے۔ مسلماناں اے حوالے چہ ہچ فکر بیگ نہ لوٹی۔ اے بیت آیات نمبر 71 تک مفہومی ترجمہ۔ تو دیما اللہ رب العزت آیات نمبر 72 تہا ارشاد فرمائنگی، ان الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير۔ اے بیت آیات نمبر 72۔ آیات نمبر 72 ءِ مفہومی ترجمہ ءَ ما کناں تو ویڈیو ءَ ختم کناں۔ اے آیات ءِ تہا اللہ رب العزت گوشگیں، ان الذين آمنوا، یقیناً ہما مردم کہ آیاں ایمان آرتا، یعنی کہ مسلماناں، وهاجروا، آیاں ہجرت کتا، وجاہدوا، ہما مردم کہ آیاں جستیں جہاد کتا، وتی مال ذریعہ یا، وانفسہم، وتی جان ذریعہ یا، اللہ رب العزت رایا۔ والذین آووا ونصروا، ہما مردم کہ آیاں جستیں جاگہ داتا، ہما مردم کہ آیانی مدد کتا، اے یک دگری جستیں دوستاں، یک دگری جستیں ہمدرداں، یک دگری خیر خواہاں۔ والذین آمنوا ولم یہاجروا ما لکم من ولایتہم، ہما مسلمان کہ آیاں جستیں ہجرت نہ کتا، کہ آیاں چہ ما لکم من ولایتہم، اے مسلمان، ہما، یعنی کہ ما لکم من ولایتہم، آیاں چہ ہما مردم کہ مسلماناں کہ آیاں ہجرت نہ کتا، تو اللہ رب العزت گوشیں کہ مسلماناں شمارا آیانی حمایت چہ، آیانی حمایتانی، یعنی کہ کنگ ءِ کوئی چی نیستیں، کوئی طرفداری، کوئی پرواہ مدارے۔ ہچ بھی پرواہ مدارے۔ ہما وہدی کہ آ ہجرت بکناں، وَإِنِ اسْتَنصَرُوكُمْ فِي الدِّينِ، آ اگر ہمے پیم مسلمان شمارا چہ مدد لوٹاں دین معاملہ یا، تو شمے سرا مدد کنگ لازمی ایں۔ مگر ہما قومے کہ شمے اور آیانی درمیان یک معاہدہ ہستے، یک میثاقے ہستے۔ اللہ جو ہستیں بصیریں، تعملون، واللہ بما تعملون، اللہ، یعنی کہ اللہ، واللہ بما تعملون بصیر، ترجمہ اشیں کہ اللہ زانتکاریں ہرچ حوالہ ءَ چے۔ اے بیت آیات نمبر 72 مفہومی ترجمہ۔ اشی مطلب ءَ گوشاں، ویڈیو ءَ ختم کناں۔ اے آیت ءِ مطلب اشیں کہ اللہ رب العزت ہما مسلمانانی فضیلت اور اہمیت ءَ گوشگیں۔ کجام مسلمانانی اہمیت اور فضیلت ءَ گوشگیں؟ اللہ رب العزت مسلمانانی تعریف ءَ کنگیں، اہمیت ءَ گوشگیں اور گوشگیں کہ اے مسلمان باز شراں۔ کجام مسلمان؟ ہما مسلمان کہ آیاں مکہ یل داتا، اللہ رب العزت ءِ حکماں چہ ہجرت کتگ۔ ہجرت گوشاں کہ دین ءِ وشیں، قرآن ءِ وشیں، اسلام خاطر یک جگہ یل دیگ، دومی جگہ برو آباد بیگ، ایشی گوشاں ہجرت۔ تو مسلمان آسان نہ نا، یاد کنے، یک مردمے گوشی کہ وتی لوگا یل بدے، یک مردمے گوشی وتی جاگہ یل بدے، درائیں چیزاں یل بدے، وشیں قرآن خاطر، وشیں اسلام خاطر چکا مشکل بیتیں ہما مردم سرا۔ تو بہرحال مسلماناں اے جو استیں، اے چیز بھی دیت کہ مکہ ءَ اللہ رب العزت حکماں چہ یل داتے، مدینہ ءَ شتاں آباد بیتاں۔ تو اللہ رب العزت گوشیں کہ اے آسان نہ بیتا، انچو خبر کپی کہ ہجرت آسان نہ نا۔ تو اللہ رب العزت اے پیمیں مسلمانانی تعریف کنگیں۔ ہما مسلمانانی بھی تعریف کنگیں۔ اللہ رب العزت گوشیں کہ اے شتاں مکہ والا مدینہ آباد بیتاں، تو مدینہ جو اصل باشندہ مردم بیتگاں، تو آیاں چون کو اے مکہ والا مسلمان بیتگاں، جاگہ داتنتے، زمین داتنتے، مپتا جاگہ داتنتے، مپتا لوگ داتنتے کہ مئے مسلمان برات اتکگاں۔ تو اللہ رب العزت ءَ تو اے پیمیں جو مدینہ اصل باشندہ بیتگاں، تو اللہ رب العزت ءَ گوشت کہ ایشانی بھی اہمیت استیں، اے بھی باز شریں مسلماناں۔ تو اللہ رب العزت ءَ اے پیمیں مسلمانانی اہمیت اور تعریف کنگیں۔ کجام مسلمانانی؟ کہ مدد کنوکانی بھی اور جاگہ دیوکانی بھی، ہما مردمانی بھی کہ وشیں قرآن خاطر، وشیں اسلام خاطر وتی جاگہ یل داتگے۔ تو اللہ رب العزت گوشیں کہ اے پیم مسلمان یک دگری ہمدرداں، اے پیم مسلمان یک دگری جو استیں خیر خواہاں، چکا باز مبنی فضیلتے کہ اشاں جو استیں جاگہ یل داتا وشیں قرآن خاطر۔ دیما ہمے آیت تہا اللہ رب العزت گوشگیں کہ ہما مسلماناں بلے آیاں جو استیں ہجرت نہ کتا، آیاں ہجرت نہ کتا، وتی جاگہ یل نہ داتگے۔ آ اگر کافرانی نیمگا جنگا ہور بیاں، کایاں جنگ بیاں، تو شمے سرا ہچ گناہ جو استیں نہ بیتیں۔ یا جو استیں مسلمان رواں یک شہری ءَ مکہ ءَ حملہ کنگا یا مکہ ءَ حملہ کنگ ٹیما چی کہ آیاں ہجرت نہ کتا بیتا مسلماناں، آ ہمودا نشتہ بیتگاں، ہجرت فرض بیتا۔ اگر ہمے موقع ءَ جنگ بیاں تو مسلماناں کوئی سروکار نیستیں۔ بلے اے پیمیں مسلمان دین ءِ حوالہ ءَ چہ، تعلیم ءِ حوالہ ءَ چہ سکگ لوٹاں، وشیں قرآن ءَ سکگ لوٹاں، تو اللہ رب العزت گوشیں کہ مسلمانانی سرا لازم کہ اے پیمیں مسلماناں بسکاریناں دین ءَ، وشیں قرآن ءَ۔ تو بہرحال وقت بیتا، انشاءاللہ سورۃ الانفال ءِ آخری ویڈیو الگایاں، دگہ یک ویڈیو مٹ کناں۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔